بابا، او مرد نبود، کوهی از آهن بود. آدم که نبود، او خود اهریمن بود. دئیم رد اولام. آن کس که مرا زد به خدا بابا جان، اندازهٔ چکمه‌هاش قد من بود. ایسته‌یدیم اونو دا تکرار ائله‌مه‌یم. چشم، تکرار ائله‌مه‌یم. او مرد نبود، کوهی از آهن بود. آدم که نبود، او خود اهریمن بود. آن کس که مرا زد به خدا بابا جان، اندازهٔ چکمه‌هاش قد من بود. بابا، من اونون آیاغینین چکمه‌سی بویدا ایدیم، بابا. قولاق آس، قولاق آس، قولاق آس. ائله قولاق آسمالی دونیایا دئییر. عمه‌جان، درده درمان گلیبدی، سؤیگولوم خسته یولدان گلیبدی. عمه‌جان، درده درمان گلیبدی، سؤیگولوم خسته یولدان گلیبدی. گؤز یاشی ایله گلاب حاضر ائیله، لبلرینده بابام قان گلیر. هر یئرده اوخوسان اوخویاق. قوربان اولوم سنه. ساربانلار بابامی یوروبلار، فاطمه قلبینی یاندیریبلار. سن امام حسین، ائله بیلیرسن پیر احمدی مسجدینده‌سن؟ گرک گئده‌سن او بالاجا قبرین کناریندا دایاناسان، اوندان بونو ائشیده‌سن. ساربانلار بابامی یوروبلار، فاطمه قلبینی یاندیریبلار. الله، الله، شل اولسون اونلار کی. بابا، هئچ منی وورانلاری قارغیش ائله‌مه‌دیم. اونلار کی منی ووردو یا، اونلاری قارغیش ائله‌مه‌دیم. آمما سنی وورانلاری قارغیش ائله‌یه‌جه‌یم. الله، الله، شل اولسون اونلار کی، بو باشین آلنینا داش ووردو. بو منیم آخر بیتیم. عمه، کاش بیر آز گلاب اولایدی. عمه‌سی بیلیر نه اوچون ایسته‌ییر گلاب رقیه. آمما رقیه، دئنن قوی بونلار دا بیلسین. سن قیلینجا بی‌بی شب نمازین، من یوووم قوی بابامین بوغازین. وئر اؤپوم خئیرین.